السلام علیکم ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ ملک الطاف لانگ اور آپ دیکھ رہے ہیں لانگ نیوز چینل۔ آج ہم موجود ہیں NA 153 اور PP 223، جہاں پر ملک مشتاق لانگ کے بیٹے ملک قرار مشتاق لانگ الیکشن لڑ رہے ہیں MPA شپ کے، اور مد مقابل شازیہ عباس کھاکھی اور رانا طفیل اور مختلف جو ہے سیاسی میدان میں ہیں یہاں پر۔ اور یہاں جو ان کا علاقہ ہے اپنا میاں پور بیلے والا، اور یہ اسٹاپ ہے اڈا علی پور موڑ، یہ ان کا اپنا ہے۔ اور ہم یہاں پر عوامی ویوز لیتے ہیں کہ کتنی چاہت ہے ملک قرار مشتاق لانگ کی اور دوسری پارٹیوں کی کیا صورتحال ہے۔ یہاں حلقہ PP 223 میں جو ہے مختلف امیدوار مقابلے میں ہے، اور سردار ملک قرار مشتاق لانگ بھی، ان کے حوالے سے کیا کہنا چاہیں گے جی؟ السلام علیکم سر جی، عرض ہے اتھاں لانگ برادری انشاءاللہ ذرا نا ملک قرار کوں سپورٹ کریسی، اور اساݙی دعا ہے جو اللہ کرے جو بھئی یعنی کہ جھوک نازک نگر وسدی رہے، تے اینکوں اساں آہدے ہیں وسدی ݙیکھ تے ونڄو اساں، تے انشاءاللہ اللہ دے حکم نال ذرا ملک نازک کریم ہے ذرا تے کامیاب ہی تھیسی انشاءاللہ۔ کیکوں بھائی جان ووٹ ݙیسو؟ اتھاں ملک قرار وی ہے، شازیہ عباس کھاکھی، مختلف کینڈیڈیٹ ہن اتھاں ایں حلقے دے اندر، تے ملک قرار دا اے اپݨا گھر ہے، تاں تساں کیکوں ووٹ ݙیسو ایں پھیری؟ ملک قرار لانگ کوں۔ اچھا، کیا تہاکوں خوشی محسوس تھیندی ہے کہ او پہلی دفعہ اتھاں الیکشن لڑدے پئن؟ او ساݙا سردار ہے، غریبیں دا ہمدرد ہے بھیا۔ اچھا، تساں ایویں ویسے آہدے ٻیٹھے وے یا تساں سپورٹ واقعی کریسو بھرپور؟ بھرپور اوندی خدمت کریسوں اساں۔ اور بھی ہمارے ساتھ ہمارے بھائی موجود ہیں، ہم ان سے جاننا چاہیں گے کہ یہاں حلقہ PP 223 میں جو ہے، یہاں کے مقامی جو ہے امیدوار ملک قرار مشتاق لانگ اس دفعہ پہلی مرتبہ جو ہے الیکشن میں انٹری کر رہے ہیں، اور اس حوالے سے کیا کہنا چاہیں گے آپ؟ کیونکہ مد مقابل مختلف لیڈران یہاں پر کینڈیڈیٹ موجود ہیں اور یہاں اس حلقے میں جو ہے ٹف مقابلہ ہونے والا ہے، اس حوالے سے آپ کیا کہنا چاہیں گے کہ یہاں کے مقامی لوگوں کی کیا رائے ہے آپ کی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے تو میں آپ کا شکریہ ادا کرتا ہوں کہ آپ اس حلقے کا سروے کر رہے ہیں۔ جیسا کہ آپ کو معلوم ہے کہ یہ بیسیکلی ملک قرار مشتاق لانگ صاحب کا آبائی یونین کونسل ہے، تو وہ نوجوان ہیں، وہ پہلی مرتبہ الیکشن لڑ رہے ہیں، تو ہماری دعا بھی ہے اور ہماری ووٹ اور سپورٹ بھی ہے۔ تو انشاءاللہ وہ نوجوان ہے، کیونکہ نوجوانوں کو اب موقع ملنا چاہیے۔ بزرگ اور جو بوڑھے سیاستدان ہیں ان کو تھوڑا ریسٹ کرنا چاہیے، نوجوانوں کو موقع ملنا چاہیے، پڑھے لکھے لوگ ہیں۔ تو انشاءاللہ ہماری دعا بھی ہے اور ووٹ اور سپورٹ بھی ہے کہ ملک قرار لانگ جیتے گا، اور انشاءاللہ جیتے گا، بھاری اکثریت سے جیتے گا۔ یہ حلقہ ان کا آبائی حلقہ ہے، انشاءاللہ وہ جیتیں گے۔ ہمارے ساتھ اور دوست بھی موجود ہیں۔ بھائی جان، کیا تساں آکھسو کہ پہلی دفعہ جیڑھا ہے او الیکشن اچ آندے پن اور اے انہاں دا گھر ہے، اے اڈا علی پور موڑ انہاں دا، کیا تہاکوں لڳدے کہ، کیا تساں آکھݨا چاہندے وے کہ پہلی دفعہ آندا پئے، انہاں کوں ہݨ کنڈے کڈھویسو یا انہاں نال کھڑسو یا کوئی ٻیاں تہاݙا ہے اثر رسوخ ہے، کیا آکھݨا چاہسو؟ کائناں سئیں، اساں اونکوں ووٹ ݙیندے پئے ہیں اور او کامیاب تھیسی۔ نوجوان ہن، چنڳا چھوہر ہے اور اوندا اپݨے ساݙے حلقے دا چھوہر ہے، اساں اونکوں ووٹ ݙیسوں۔ کیا امیداں لائی پئے وے بھئی اوندے آوݨ نال کیا علاقے اچ کم تھیسن؟ کیا تہاکوں اوندے اتے اعتماد ہے پورا کہ او تہاݙے اعتماد تے پورا اترسی؟ جی ہاں، جی ہاں، بالکل ٹھیک ہے سئیں۔ انہیں دا والد صاحب بھی ٻہوں مشہور ہن، کم کار کریندے ہن، ٻہوں اچھا لیڈر ہے اور اے چھوہر بݨ تے اچھا کم کریسی۔ ساݙے نال ٻئے دوست وی موجود ہن اور اپݨے روزگار اتھاں جیڑھا ہے سٹارٹ کیتی کھڑن۔ اور بھائی جان، اے ساکوں ݙسیسو، ایں حلقے PP 223 اچ پہلی دفعہ ملک قرار مشتاق لانگ آندا پئے اور اے اڈا اوندا گھر ہے، میں سمجھ، اے گھر ہے۔ تاں کیا تساں امیداں لائی کھڑے وے؟ کیا ملک مشتاق دی طرح امیداں ہن تہاݙے اتے بھئی اے اونویں پورا اترسی؟ بالکل سر، بالکل۔ کیا تساں آکھݨا چاہندے وے ملک صاحب دے بارے؟ ووٹ ݙیوݨے، بالکل ہی کوئی ݙیوݨے۔ اچھا، پوری طرح یا ایویں مایوسی؟ جی جی، بالکل بالکل یار۔ اچھا، پوری طرح فل تیار ہے؟ جی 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 جی۔ بزرگو، ݙسو کہ پہلی دفعہ ایں گھر دے وچ لڑدے پن ملک مشتاق لانگ دے بیٹے ملک قرار مشتاق لانگ، تاں تہاکوں کیویں لڳدے کہ کیا جتیسن اور اتھوں دے علاقے وسیب والے، اے انہاں دا اپݨا گھر ہے، اے اڈا سٹاپ، کیویں تساں محبت رکھدے وے اور کیا آکھݨا چاہندے وے؟ ساݙا تاں اپݨا ٻال ہے، اساں تاں اوندے نال محبت رکھدے ہیں۔ ݙیسوں ووٹ، اونکوں ݙیسوں۔ اچھا، کیا امیداں لئی کھڑے وے کہ جیویں ملک صاحب پوری تحصیل دے کم کیتن اور ایندے اتے اونویں تہاکوں امیداں ہن یا کوئی مایوسی ہے؟ نہ، نہ، امیداں ہن۔ اچھا، کیا پیغام ݙیوݨا چاہسو نوجوانیں کوں کہ الیکشن والے ݙینہہ 8 فروری کوں، 8 تاریخ کوں، کیویں کامیاب کراون؟ انہیں کوں سئیں ووٹ ݙیسن، کامیاب کریسوں، ٻیا کیا۔ تساں پرجوش ہیوے، تساں اپݨے، بالکل اپݨے۔ ساݙا اپݨا ٻال ہے، اساں اونکوں ووٹ ݙیسوں۔ اے ݙسیسو کہ اے اݙا سٹاپ علی پور موڑ، اے ملک مشتاق لانگ مرحوم دا ایویں سمجھے گھر ہے، اور انہاں دے بیٹے ملک قرار مشتاق لانگ پہلی دفعہ الیکشن لڑدے پن، تاں تہاکوں کیویں لڳدے کہ او پیو دی طرح علاقے دیاں محرومیاں ختم کریسن، اور کیویں تہاکوں خوشی تھئی ہے کہ کافی عرصے بعد کوئی ملک مشتاق دے گھروں ہک نوجوان آندا پئے، اور باقی وی لڑدے پن، اتھاں چھی چھی ست ست جیڑھا ہے بندے لڑدے پن، الیکشن مد مقابل ہن، تاں تہاکوں کیویں لڳدا پئے، پوزیشن کیویں لڳدی پئی ہے، اور تہاݙے اندر کیا جذبات ہن اور کیویں تساں محسوس کریندے وے انہاں دے آوݨ نال؟ انشاء اللہ تعالیٰ ملک محمد قرار لانگ انشاءاللہ پہلے نمبر تے رہسن، تے ساݙی 100 فیصد کوشش ہے کہ انشاءاللہ تعالیٰ اوکوں بݨویسوں۔ بڑی ساکوں خوشی محسوس تھئی ہے کہ کافی عرصے توں ملک مشتاق دے فوت تھیوݨ توں بعد ساکوں اے موقع ملے خوشی دا۔ انشاءاللہ تعالیٰ ملک قرار پہلے نمبر تے آسن۔ صحیح۔ اور ساݙے نال ٻئے دوست وی موجود ہن۔ تساں کیا آکھݨا چاہسو کہ ہک نوجوان آندا پئے ایں علاقے دا، تاں کیویں تہاکوں خوشی محسوس تھیندی ہے؟ کجھ لوگ آہدن سئیں، پہلے کم نہیں تھئے، یہ وہ، لیکن انہیں دا ݙیکھیجے تاں او آہدن ہݨ ساݙی عمر ہی ہݨ تھئی ہے، اساں آندے ہی پہلی دفعہ پئے سے تے اور اپݨے والد دے محترم اور ݙاݙے دا ناں روشن کریسوں۔ تاں تہاکوں کیویں لڳدے کہ واقعی اے وعدے پورے تھیسن؟ واقعی وعدے پورے تھیسن انشاءاللہ۔ اپݨا ٻال ہے، علاقے دا ذمہ دار ہے ساݙا، پہلی دفعہ ہے، اللہ کامیابی عطا کریسی کوں تے انشاءاللہ کامیاب تھیسن۔ تساں پر امید ہیوے، علاقے دی کیا صورت حال ہے کہ کیویں، کیا محبت علاقے والے لوگ رکھدن؟ کیونکہ تساں علاقے کوں ݙیہدے ہوسو، اے ہک چوک ہے، مرکز ہے، اڈا ہے، اتھاں طرح طرح دے ہر پارٹی دے بندے آندن اتھاں، تاں ملک صاحب دی کیویں محبت لوگ علاقے والے رکھدن؟ پرجوش محبت ہے علاقے والیں دی، سب ملک کوں چاہندن اتھوں والے، اور ذوق شوق نال چاہندن، اور علاقے والیں دا ٻال ہے، اور ساکوں خوشی تھئی ہے جو اپݨے علاقے لڑدا پئے اور پہلا سال لڑدا پئے، انشاءاللہ کامیاب تھیسن۔ پہلی مرتبہ ملک قرار مشتاق لانگ آ رہے ہیں، آپ کو کیسا لگتا ہے کہ کیا اپنے والد محترم کی طرح وہ علاقے کو خوشحال کریں گے، اور کس طرح نوجوان طبقہ جو ہے، ینگسٹر ان کے ساتھ ہیں، اور کیا آپ کو محسوس ہوتا ہے، خوشی محسوس ہوتی ہے؟ جی، انشاءاللہ، انشاءاللہ ہم سب ووٹ ملک قرار کو ہی دیں گے، اور ہمیں 100 میں سے 100 پرسنٹ یقین ہے کہ وہی ہی جیتیں گے یہ الیکشن۔ اور ہمیں بہت خوشی ہوئی ہے کہ انہوں نے اپنے والد صاحب کی جگہ الیکشن لڑ رہے ہیں ہمارے علاقے میں، تو باقی انشاءاللہ امید ہے کہ وہی جیتیں گے۔ اچھا، نوجوان اور علاقے کے لوگوں کو کیا پیغام دینا چاہیں گے کہ 8 فروری کو کس طرح جو ہے ان کو منتخب کرائیں؟ جی، ہم تو سب کو یہی چاہیں گے کہ وہ اپنے والد صاحب کی جگہ لڑ رہے ہیں۔ ان کے والد صاحب نے ہمارا کافی اچھا خیال رکھا ہے، کافی ہمیں اچھی عزت دی ہے۔ تو انشاءاللہ یہ بھی انہی کے بیٹے ہیں، انہی کے شہزادے ہیں۔ تو انشاءاللہ ہم سب کی یہی کوشش ہے کہ ہم ان کو ہی جتوائیں، ان کو ہی ووٹ دیں۔ ہمارے ساتھ اور نوجوان بھی موجود ہیں۔ تساں کیا آکھسو کہ ملک صاحب آندے پن اور اتھاں شازیہ عباس کھاکھی، ادھر شازیہ عباس کھاکھی ہے، مختلف ہن، مثلاً چھی ست کینڈیڈیٹ ہن، او اوور آل ہر جلال پور دے، او ٻئے حلقے اچ وی، ایں اچ وی۔ تاں تساں کیا ݙیہدے پئے وے کہ ملک صاحب دی پوزیشن کیویں تہاکوں لڳدی پئی ہے؟ الحمدللہ، اے ساݙے وسیب دا ماݨ ہے، بھرا ہے ساݙا۔ انشاءاللہ 100 فیصد امید ہے ملک قرار لانگ صاحب جیتیسن۔ ٹھیک ہے، تے ووٹ اساں ساری پوری برادری دا ہی ووٹ سارا ملک قرار لانگ صاحب ہی گھنسی، ایندے وچوں ہک ووٹ وی ضائع کائنا ویسی، ایݙے اوݙے کائنا ویسی۔ اچھا، تساں پر امید ہے؟ پر امید ہے، 100 فیصد امید ہے، یقین ہے۔ یہاں پر لوگوں کے یہی ویوز ہیں کہ پہلی مرتبہ آ رہا ہے الیکشن میں اور انشاءاللہ ہم پوری کوشش سے جو ہے، انشاءاللہ ون کروائیں گے۔ ساݙے نال ٻئے بزرگ وی موجود ہن، اساں انہیں کنے پچھدے سے کہ پہلی مرتبہ ملک صاحب دے بیٹے آندے پن اور تہاکوں کیویں خوشی محسوس تھیندی ہے کہ ہک نوجوان آندا پئے اور علاقے دیاں محرومیاں وی کافی ہن، کیونکہ ملک صاحب دے ونڄݨ دے بعد اے گھرانہ ایویں ادھورا رہ ڳئے، تہاکوں خود کوں پتہ ہے۔ تاں تساں اتھاں ہݨ پنج چھی کینڈیڈیٹ ہن ایں حلقے، تاں تساں تساں کیکوں مضبوط پوزیشن ݙیکھݨا چاہندے وے؟ اور تساں ہک بزرگ وے، تساں الیکشن ݙٹھی ٻیٹھے وے ہر دور اچ، وقت اچ، اتھوں جلال پور دی سیاست، اور تہاکوں کیویں لڳدے کہ کیکوں اتھاں آوݨا چاہیدا؟ انشاءاللہ تعالیٰ ملک قرار لانگ کوں اتھاں آوݨا چاہیدا ہے۔ نوجوان ہے، ایں ملک دی حفاظت ہوں کرݨی ہے، ملک صاحب دے مشن جاری وی ہوں کرݨن۔ انشاءاللہ کامیابی ہوندی ہے، بݨݨا ہی ہوں ہے۔ اچھا، تساں دلی طور تے کیا؟ دلی طور ساݙا خواہش ہے، اتھوں دا کاروبار کرے یا نہ کرے، ساݙا نوجوان ٻال ہے کہ اللہ ایکوں کامیاب کرے۔ اچھا، تساں فل موقع ݙیندے پئے وے بھئی کوئی ساکوں رنجش کائنی، کوئی شکایت کائنی، کیا تھئے کیا نہیں تھیا۔ تساں ذاتی انہیں دی ہک اخلاق پیار دی یا انہیں دے وݙ وݙیرے جیڑھے ہن انہیں دی وجہ توں محبت رکھدے؟ صحیح ڳالھ ہے کہ ساݙی محبت دلی ہی دے نال وی ہے اور وݙکیں دے طرف وی ہے۔ ساݙا نوجوان ٻال ہے، اللہ ایکوں کامیاب کریسی۔ محبت نال ہے ذرا کہ اساں چاہنے ہیں کہ ساݙا ٻال کامیاب ہی ہووے، ترقی دے راہ تے چلسی۔ اچھا، نوجوانیں کوں تساں کیا پیغام ݙیوݨا چاہندے وے اپݨے علاقے وس وسیب والیاں کوں کہ او 8 تاریخ کوں کیڑھے طریقے نال بھرپور حمایت کرن؟ نوجوانیں کوں اساں ہدایت ہی کریندے کھڑے ہیں، ول وی ساݙی اپیل ہے کہ ٻال دے ٻانہہ ٻیلی بݨن، ٻال دی کامیابی کراون۔ ٹھیک ہے، نوجوان طبقہ نون لیگ دی وی کامیابی کراون کہ ساݙا ٻال نون لیگ اچ ہے، اوہی کامیاب رہن تے ووٹ وی صحیح سلامت کاشت تھیسی۔ بزرگ ہمارے ساتھ موجود تھے، ملک قرار سے محبت رکھنے والے، اور انہوں نے کہا ہم ہر صورت میں انشاءاللہ، انشاءاللہ ہم جو ہے بھرپور جو ہے حمایت کر کے ہم منتخب کروائیں گے انشاءاللہ۔ ساݙے نال ٻئے دوست موجود ہن، اساں انہیں کنے پچھدے سے کہ پہلی دفعہ ملک قرار لڑدے پن اور اے انہیں دا اپݨا گھر ہے جتھاں اساں ہݨ کھڑے سے، اے اسٹاپ چوک مشہور اڈا علی پور موڑ مشہور اسٹاپ ہے۔ اتھاں مختلف لوگ آندن، ہر پارٹی دے بندے آندن، تاں تساں کیندے نال محبت رکھدے وے اور کیا پیغام ݙیوݨا چاہندے وے الیکشن دے حوالے نال؟ ملک قرار لانگ نال سئیں محبت رکھیندے ہیں، ملک مشتاق احمد نال ہی انہاں نال محبت پیار ہے۔ ساݙے دلی خواہش ہے کہ ملک قرار لانگ اللہ سئیں کامیابی ݙیوے، ترقی دا سفر شروع ہے، انشاءاللہ تعالیٰ اللہ سئیں کامیابی ݙیسی۔ لوگوں کے یہی ویوز ہیں کہ انشاءاللہ ملک قرار مشتاق لانگ منتخب ہوں گے۔ جی، اے ساکوں ݙسیسو کہ پی پی 223 دے اندر مختلف کینڈیڈیٹ ہن، مثلاً ایں دفعہ تاں گہما گہمی ہے، چھی ست کینڈیڈیٹ ہن مضبوط، ترے چار تاں ٹف ٹائم ݙیوݨ والے ہن۔ اور پہلی دفعہ جیڑھا ہے ملک مشتاق لانگ مرحوم دے صاحبزادے آندے پن اور نوجوان ہن، کہ کیویں تساں ݙیہدے وے کہ کیا انہاں کوں کیڑھے طریقے عوام سپورٹ کریسی، تساں دوست احباب علاقہ یا تساں کیڑھی پارٹی نال کھڑے وے اور ملک صاحب نال کیویں ایہو کریسو تے کیا ݙیہدے کھڑے وے ایں علاقے کوں، علاقے دی صورتحال اے ساکوں ݙسیسو۔ میݙے خیال دے مطابق تاں اونویں ݙٹھا جائے خاص طور تے لانگ برادری تے ساݙے حساب نال اساں الیکشن تقریباً 20 سال بعد میرا خیال ہے ہݨ ہی لڑدے پئے سے، کیونکہ ساݙا اپݨا بندہ ساݙے حلقے چ آئے، کیونکہ برادری دا زیادہ ہی پاسے، او زیادہ موضع ہی پاسے ہن برادری دے۔ ݙوجھی ڳالھ ہے جو ملک صاحب دا بیٹا ایں حلقے دے وچ الیکشن لڑدے پن، اوندی کمپین دے مطابق تے ویسے اونویں ݙٹھا ویندے جیویں کہ او ایں ٹائم ٻہوں اچھی ہی نال ویندے پن کہ ساری برادری میݙے خیال دے مطابق تے ساری اوندے نال ایں ٹائم فٹ کھڑی ہے۔ تے ݙوجھیاں برادریاں وی اوندی محبت، اوندا انداز، اوندا سارا ݙیکھ کے تے ہر کوئی اوندے نال تعاون کرݨ کیتے بالکل او نال ہن۔ اتلے ووٹ اچ کوئی کوئی او کریندے پن تاں اللہ انہیں کوئی ہدایت ݙیسی کہ ہیندے گروپ دی سپورٹ کریسن، کیوں جو ساݙی عزت تاں ہیندے وچ ہے۔ تے اساں باقی ہݨ تہاݙے نال، اساں خاص طور تے لانگ برادری تقریباً میݙے خیال دے مطابق انہیں نال کھڑی ہے اور ایں ڳالھ اچ خوش ہے کہ ساݙا ہک نواں نوجوان لیڈر ساݙی ہی اچ آ ڳئے۔ اساں بڑے خوش ہیں ایں ٹائم تے اور دل جان نال انہاں دی سپورٹ کریندے پئے سے۔ اچھا، اے ساکوں ݙسیسو کہ اے اڈا ہک چوک مرکز ہے، اے انہیں دے گھر دا ہک چوک ہے۔ اتھاں مختلف پارٹیاں دے لوگ آندن، مختلف قوماں اتھاں آندن، اتھاں اڈا اسٹاپ چوک۔ اچھا، اے ݙسیسو کہ لوکیں دے کیا نظریات ہے جو ملک صاحب دے حوالے نال؟ ملک صاحب دے حوالے نال تے اتھاں سارے ملک صاحب کوں جیڑھا نا ویلکم آہدن، کوئی آ ویندے۔ برادری یا پارٹیاں یا انہیں دے تے اے چوک ہے، ہݨ کہیں کوں اے تاں نہیں آکھ سڳدے جو تساں اپݨی پارٹی یا اپݨی ایندا اتھاں خیال یا اظہار خیال نہ کرو۔ او ہر کوئی آپو اپݨی کر کے ویندے پیا، باقی جتھاں اتھاں لوکیں دا جیڑھا نظریہ ہے او تاں ہک ہی جا فٹ کھڑے۔ تے ٻاہر دے لوک جیڑھے آ ویندن، ڳالھ تاں حلقے دی ہوندی ہے کہ حلقہ 223 دے وچ جیڑھے ٻئے وی برادری دے اتھاں لوک ہن تاں ملک صاحب دی سپورٹ ساݙے ہی نال نظردا پیا ہوندا وی کریندے پن۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ہم پی پی 224 سے ہیں اور انشاءاللہ اس دفعہ ہم آزاد کو فل حمایت کریں گے انشاءاللہ، کیونکہ ہمارے ادھر پانی کا بہت مسئلہ ہے، کڑوے پانی کا، اور نوکریاں اور یہ کوئی چیز بھی ہمارا سابقہ دور میں کوئی کام نہیں ہوا۔ تو انشاءاللہ ہم، ہمارے آزاد کینڈیڈیٹ ہیں دیوان عاشق حسین بخاری اور دیوان محمد عباس بخاری، ان کے ساتھ ہیں۔ میں یہ کہنا چاہوں گا کہ یہ ہمارا سردار ہے، ہمارے پیو ماں ہیں، ہم ان کو ہی ووٹ دیں گے۔ اور نون لیگ ہے، یہ شخصی ووٹ ہے، ہم ادھر ہی دیں گے، ملک کرار لانگ کو ہی دیں گے بس۔ این اے 153 کا رانا قاسم کو دیں گے اور پی پی 223 کا ملک کرار کو دیں گے۔ مثلاً این اے 153 بھی جو ان کا مکمل پینل کے آپ سپورٹ کریں گے؟ ہاں، حمایت۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ جیت بھی ان کی ہوگی انشاءاللہ۔ اچھا، آپ، پاکستان مسلم لیگ نون کا یہ پینل ہے یہاں پر، ان کے ویوز ہیں کہ ہم جو ہے پینل کو کامیاب کروائیں گے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہمارے ساتھ اور بھی دوست موجود ہیں، آپ کیا کہنا چاہیں گے؟ یہ ملک صاحب پہلی مرتبہ لڑ رہے ہیں اور ہمارے سردار ہیں، ہمارے بھائی ہیں، ہم نے ووٹ اسی کو دینا ہے۔ ہمارے باپ دادا نے بھی ملک مشتاق کو ووٹ دیا تھا اور ہم بھی انہیں ووٹ دیں گے۔ ان کا کہنا ہے کہ ملک مشتاق لانگ مرحوم کی جو خدمات ہیں ان تحصیل کے لیے، پوری تحصیل کے لیے، وہ قابل تحسین ہیں، اور یہ بھی جو ہے پر اعتماد ہو کر یہ کہتے ہیں کہ ان کے نقش قدم پر چلیں گے اور ہم سپورٹ کریں گے۔ اپنا علاقے کی عوام کو، نوجوانوں کو کیا پیغام دینا چاہیں گے؟ پیغام صرف یہی ہے کہ ملک کو مضبوط کرو، قوم کو مضبوط کرو اور ملک کرار صاحب کے ہاتھ مضبوط کرو، تاکہ یہ نوجوان ہے، آگے ہمارا اچھا سوچے گا اور اللہ بہتر کرے گا۔ یہ علاقے کی بہتری کے لیے بھی یہی چوائس ہے۔ یہ دیوان صاحب اور جو ہے نا، یہ ایک پارٹیاں بدلتے رہتے ہیں۔ پہلی بات تو یہ ہے کہ یہ گھر ہمیشہ مسلم لیگ نون میں ہی کھڑا ہے، یہ لوٹا نہیں بنا، اور علاقے کے کام بھی کرائے ہیں بی بی صاحبہ نے، اسی لیے ووٹ انہی کا حق بنتا ہے۔ صحیح۔ یہاں پر ہمارے جو دوست کھڑے ہیں، ان کا بھی یہی کہنا ہے کہ ہم انشاءاللہ اس پینل کو کامیاب کرائیں گے۔ یہ سردار ملک کرار مشتاق لانگ پہلی دفعہ آندے پن، اپݨے والد محترم دے بعد ایں حلقے چ آندے پن۔ تاں تساں کیویں ݙیہدے پئے وے کہ باقی آلے پارٹی کوں، لیڈرشپ کوں اور ملک صاحب دی سیاست کوں، اوندے اتے کیا آکھݨا چاہندے؟ ملک صاحب دی سیاست ہک نمبر ہے۔ ٹھیک ہے، ایں ٹائم او عروج تے ہن، اوندے نال ساریاں برادریاں، اپݨے دوست، برادری دے، پورا وسیب اوندے نال ہے۔ تساں کیا پیغام ݙیوݨا چاہندے وے علاقے کوں؟ اے ہݨ جتھاں تساں ٻیٹھے وے، اڈا علی پور موڑ، اے ہک مرکز ہے، اے مرکز ہے، انہیں دا اپݨا گھر ہے۔ تاں اتھوں تساں کیا ݙیہدے وے کہ کیویں صورتحال رہسی؟ تو ایویں ہے جو نواں چہرہ ہے، نوجوان ٻال ہے، او اڳوں تے لوکیں دا کم وی کریسی، ٹھیک ہے، اوندی ایں ٹائم مضبوط ہے، ہر سسٹم سارا فٹ ہے۔ اچھا، انہاں دے نال اگر اساں اتے انہاں دے پینل کوں ݙٹھا ونڄے تاں پینل وچ تہاکوں کیا لڳدے کہ پینل کوں کامیاب کروا؟ انشاءاللہ، انشاءاللہ، رانا صاحب کوں ضرور کامیاب کرویسی۔ جی انشاءاللہ۔ اور رانا صاحب کم کیتی کھڑے، پہلے وی کم کیتی کھڑے۔ ملک لال مان صاحب وی ہن، او وی شریف زمیندار ہن۔ ٹھیک ہے، پہلی دفعہ آئے ہن او۔ تے انشاءاللہ اے تاں ول پراݨا گھر ہے سر، بی بی the, ملک مشتاق صاحب دا۔ تے انشاءاللہ انہیں سارے پورا پینل کامیاب ہے۔ اچھا، نوجوان ہے اور تساں علاقے دے وسیب والے کوں، نوجوانیں کوں کیا پیغام ݙیوݨا چاہندے وے کہ اوں نوجوان دے نال کیویں شانہ بشانہ کھڑن تے کیویں؟ شانہ بشانہ کھڑن، نال ساتھ ہی ݙیون۔ ٹھیک ہے، علاقے دی ڳالھ وی ہے، قوم دی ڳالھ وی ہے۔ جی۔ ملک مشتاق لانگ مرحوم دے بعد جو ہے ہک گھر چمکݨ پئے ڳئے، ٹھیک ہے، روشنی نظردی پئی ہے، ایں علاقے کوں روشنی نظردی پئی ہے۔ تاں تساں کوئی الیکشن بھوڳی ٻیٹھے وے اور ملک مرحوم کوں ݙٹھی ٻیٹھے وے، علاقے دیاں خوشحالیاں ݙٹھی ٻیٹھے۔ ایں دفعہ ملک کرار مشتاق لانگ آندے پئے ہن اور اوندے مد مقابل جیڑھے ہک مخالفین ہن ݙوجھے پاسوں، تاں او وی مضبوط ہن ٻہوں۔ تاں کیا تساں ݙیہدے وے کہ کیا علاقے دے اور اتھوں دے لوگ حمایت بھرپور کریسن اور تساں کریسو، کیا آکھݨا چاہندے وے؟ انشاءاللہ اساں حمایت کریسوں۔ ساݙا سردار ہے، ساݙا برادری ہے، ساݙا اپݨا ٻال ہے، اساں ایندی بھرپور امداد کریسوں۔ رانا صاحب دی وی، ایں ملک کرار صاحب دی، پورے پینل دی کریسوں انشاءاللہ، انشاءاللہ۔ تساں نوجوانیں کوں، ٻالیں کوں کیا پیغام ݙیوݨا چاہندے وے، جیڑھے کہ ایݙے اوݙے ودن تے؟ اساں نوجوانیں کوں آہدے ہیں، اپݨی برادری، اپݨی قوم، اپݨے ہندی خیر خواہی کرو، بس۔ ٹھیک۔ بزرگو، تساں کیا آکھسو؟ السلام علیکم۔ اساں ملک کرار مشتاق کوں زندہ باد آہدے ہیں، راݨے قاسم نون کوں زندہ باد آہدے ہیں، نواز شریف کوں زندہ باد آہدے ہیں۔ یہ آپ نے بزرگوں کی باتیں سنی۔ یہاں پر یہ ایک سٹاپ ہے، چوک ہے، اڈا ہے، گھر کے نزدیک ہے، ملک کرار مشتاق لانگ کے گھر کے ساتھ جو ہے۔ اور بزرگوں کی رائے بھی آپ نے سنی کہ انہوں نے کہا کہ پاکستان مسلم لیگ کا یہ جو پینل ہے، ہم جوش و خروش کے ساتھ جو ہے انشاءاللہ منتخب کروائیں گے اور ملک کرار مشتاق لانگ کی حمایت بھرپور طریقے سے کریں گے۔ کرار مشتاق لانگ پہلی دفعہ لڑدے پن اور ٻئے وی انہاں دے مد مقابل جو مخالفین ہن، او وی بڑے تگڑے تے مضبوط ہن۔ تاں تساں کیویں ݙیہدے پئے وے کہ کیا مقابلہ ہے، کیویں رہسی اور تساں کیندی حمایت کریسو؟ السلام علیکم، میرا نام محمد افضل ہے۔ انشاءاللہ تعالیٰ ملک اقرار لانگ جیت ویسی تے ٻہوں اکثریت نال جتیسی۔ ساݙا تعاون ہے، ملک اقرار لانگ کوں جیتݨا چاہیدا ہے۔ ملک اقرار لانگ دا والد صاحب ٻہوں اچھے ہن، ٻہوں اچھا کم کیتے نے، اے اوندا بیٹا ہے، ٻئے وی ٻہوں اچھے کم کریسی۔ انشاءاللہ تعالیٰ اساں یکے علی پور موڑ دے رہݨ والے ملک اقرار لانگ کوں ووٹ ݙیسوں، اوکوں بھرپور تعاون نال جتویسوں۔ ساݙی پوری پارٹی ملک اقرار لانگ نال کھڑی ہے تے اے مسئلے حل ایہو ہی کر سڳدے، ایندے علاوہ ٻیا مسئلے حل تحصیل دے کوئی نہیں کر سڳدا۔ تہاکوں ملک مشتاق لانگ مرحوم دے بعد تہاکوں انہاں دا اعتماد ہے کہ اے انہاں دے پتر ہن اور اے علاقے تحصیل کوں، علاقے کوں پسماندیاں دور کریسن اور کم کریسن بھئی، تہاکوں پورا یقین؟ انشاءاللہ ساکوں یقین ہے اے پورا تعاون کریسن، کم کریسن، اے حمایتی بندے ہن، ٻہوں اچھے بندے ہن، انہاں دا خاندان ٻہوں اچھا ہے۔ انشاءاللہ تعالیٰ ملک اقرار لانگ جتیسی اور ٻہوں تعاون نال جتیسی۔ اساں پوری برادری علی پور موڑ تے، کوئی کتھوں دا رہݨ والا، کوئی کتھوں دا رہݨ والا ہے، او ملک اقرار دا حمایتی ہے۔ ملک اقرار جتیسی، پاکستان اچ مستقبل ملک اقرار بݨویسی تحصیل جلال پور پیر والے دا۔ شکریہ۔ ساݙے نال ٻئے دوست وی موجود ہن، اساں انہاں کنے پچھدے سے کہ تساں کیا رائے ݙیسو ایں حلقے دے حوالے نال، اتھوں دی رائے کیا، تساں کیکوں ݙیسو؟ کیونکہ ایں دفعہ چھی چھی ست ست ہر حلقے جو جلال پور دے 224 ݙیکھو، 223 ݙیکھو یا اتے این اے ݙیکھو، تاں مختلف جیڑھا ہے مضبوط کینڈیڈیٹ ہن اتھاں وی، تاں ملک صاحب دی کیویں پوزیشن ݙیہدے پئے؟ ٹھیک ݙیہدے پئے سے، اساں ووٹ ہی اقرار لانگ کوں ݙیسوں، جتھ جوڳے ہیسے نال تعاون کریسوں۔ جیڑھے ہیسے نال دوست ٻئے ہی ہن، اساں ہی ہیسے، اساں ݙیسوں۔ ہمارے ساتھ اور دوست بھی موجود ہیں اور ہم ان سے جاننا چاہتے ہیں کہ یہاں پی پی 223 میں مختلف کینڈیڈیٹ ہیں اس مرتبہ جو ہے، اور ملک مشتاق لانگ مرحوم کے صاحبزادے جو ہے پہلی مرتبہ الیکشن لڑ رہے ہیں۔ کیا دیکھتے ہیں آپ نوجوان قیادت کو اور ان علاقے کی محرومیوں کو، کیسے آپ کو لگتا ہے کہ کس طرح جو ہے یہ گیم ہوگی؟ انشاءاللہ مقابلہ تو سخت ہے، لیکن جو ملک کرار مشتاق لانگ صاحب ہے نا، علاقے کی خوش قسمتی ہے کہ وہ ان حلقے میں الیکشن لڑ رہے ہیں، کیونکہ 30 سال سے علاقے کے مسائل جو ہے نا بڑھ رہے ہیں۔ انشاءاللہ ہمیں امید ہے کہ ملک کرار مشتاق لانگ کامیاب ہوں گے۔ ہم بھی سپورٹ کر رہے ہیں اور دوستوں کے ساتھ مل کے سپورٹ کر رہے ہیں جو ہم سے ہو رہا ہے۔ انشاءاللہ ہم کامیاب کرائیں گے، پورا تعاون کریں گے جو ہم سے ہو سکا، تو انشاءاللہ جیت ملک کرار مشتاق لانگ کی ہی ہوگی۔ کیا آپ یہاں پر، یہ اڈا ہے علی پور موڑ، اس پر جو ہے مختلف لوگ آتے ہیں، مختلف پارٹیوں سے تعلق رکھنے والے، کیا ملک صاحب کے حوالے سے لوگوں کے کیا ویوز ہیں، لوگ کیا کہتے ہیں؟ نئی قیادت ہے، ینگسٹر، نوجوان، اور اپنا ہم دیکھیں تو اس کے مد مقابل جو ہے وہ بھی اسٹرانگ پوزیشن والے ہیں مد مقابل۔ تو کیا دیکھتے ہیں کہ کیسا ہوگا، کیسا رہے گا جو ہے؟ اور آپ جو ہے علاقے کے ورک کے حوالے سے بھی بتائیں کہ مختلف لوگوں کے کیا ویوز ہیں ملک صاحب کے حوالے سے، کہ کیا کس طرح فل سپورٹ کریں گے یا یہ فرضی کارروائی ہے، ویسے باتیں ہیں؟ نہیں، انشاءاللہ ملک صاحب کے ساتھ فل سپورٹ ہے۔ مقابلہ تو ویسے بہت سخت مقابلہ ہے، اس کو آسان نہیں لینا چاہیے کیونکہ مقابلہ ہے۔ تو انشاءاللہ لانگ برادری کا تو پورا تعاون ہے ملک صاحب کے ساتھ۔ انشاءاللہ ملک صاحب کامیاب ہی ہوں گے، ہماری دعا ہے۔ اور ہم بھی پورا تعاون کر رہے ہیں لانگ برادری ملک صاحب کو کامیاب کرانے کے لیے۔ مقابلہ تو سخت ہے۔ اچھا، عطا محمد لانگ وی موجود ہن اتھاں۔ اے اݙا جیڑھا ہے، اے ہک مرکز ہے ملک مشتاق لانگ مرحوم دے گھر دے نال، اے اپݨا انہاں دا آبائی ہے۔ اور اتھوں دے اساں لوکیں کنے ویوز گھدے ہن۔ آخر ساݙے بھرا کھڑے ہن، اساں انہاں کنے پچھسوں کہ نوجوان قیادت ہے اور ملک صاحب دے بعد، کافی سالیں بعد ہک روشنی دی کرن لانگ برادری اچ، ود علاقے تحصیل اچ ہک ایویں روشنی جیڑھا ہے چمکدی پئی ہے۔ تاں ایں روشنی کوں کیا تساں ݙیہدے وے کہ کیویں اے چمکدی رہ ونڄے؟ مختلف لوگ، انا پرستی وی ݙیکھݨے کوں آندی ہے، سئیں، علاقے اچ کم نہیں تھئے، یہ نہیں تھئے، لیکن او اپݨے ایں نوجوانی اچ عمر پوری تھیوݨ دے بعد ہی صاف ظاہر ہے انہیں انٹری کیتی ہے اتھاں ایں علاقے اچ۔ تاں تساں کیویں ݙیہدے پئے وے انہیں کوں اتھاں آوݨ اچ اور حمایت سپورٹ اچ علاقے والے کیا چاہندن، تہاݙے کیا ویوز ہن؟ اے ساݙے نال جیڑھا نا ساݙا سردار ہے، اے کھڑے ہی سئیں کر۔ انشاءاللہ ایندے آوݨ نال علاقہ خوشحال تھیسی۔ اساں وی اوندے نال کھڑے ہیں، ہر لحاظ نال کھڑے ہیں تے ٹھیک ہے، ایندے پورے پینل نال کھڑے ہیں، رانا صاحب نال کھڑے ہیں، ملک صاحب نال ہی کھڑے ہیں۔ اوں توں بعد ایندے آوݨ نال علاقے تبدیلی آسی۔ اے ڈھیر عرصے بعد سنڄ علاقہ ہے، اوندے وچ ایویں وسوں تھیندی پئی ہے، ہک قسم دا جیڑھا نا او چراغ ٻلدا پئے۔ انشاءاللہ اللہ خیر کریسی۔ اساں اوندے نال ہیں، اوندے کول، اوندے تے بھرپور حمایت، او ہے، حمایت وی کریندے ہیں، نال اوندے نال رہسوں وی سہی انشاءاللہ۔ اچھا، پورے پینل دے تساں سپورٹ کریندے پئے وے، کیا دوست احباب کوں کیا تساں کمپائناں جاری کیتے ہوئے؟ انشاءاللہ جیڑھی ساݙے کول تھیندی پئی، اساں اپݨی پوری کوشش کریندے پئے ہیں۔ اللہ خیر کریسی انشاءاللہ۔ چھوہر ہن اے جیڑھے، اے ہولے ہولے اے وچ ہے تھوڑا بہت او، اے سدھے تھی ویسن انشاءاللہ۔ صحیح۔ اچھا، جیڑھے اپݨے لانگ قوم یا ݙوجھے قومیں دے نوجوان ہن، انہاں کوں کیا پیغام ݙیوݨا چاہندے وے؟ کیونکہ انہاں دے مطابق تاں انہاں دا ہک بھرا آندا پئے، کیونکہ نوجوان قیادت آندی پئی ہے، تاں او کیا تساں اوں نوجوان ووٹریں کوں، سپورٹریں کوں کیا پیغام ݙیوݨا؟ اساں انہاں کوں پیغام ݙیندے ہیں کہ اے ساݙا چھوٹا بھرا وی ہے، اپݨا ٻال وی ہے، پہلی دفعہ آندا پئے، تساں ایندے نال کھڑو۔ اگر تہاݙے نال تعاون کریسی تاں تساں ایندے نال کھڑسو، نہ تاں تساں ساکوں آکھائے، اساں تہاݙے نال کھڑ ویسوں۔ جی، ان کا کہنا تھا کہ اس مرتبہ، پہلی مرتبہ وہ آ رہے ہیں کافی سالوں بعد، اور جو ہے اگر علاقے کی محرومیوں کو وہ نہ سمجھ سکیں تو پھر تو علاقے کے لوگوں کا بنتا ہے کہ ہمارا کام نہیں ہوا، ہمارے مسائل حل نہیں ہوئے، ہمارے مسائل کے لیے انہوں نے نہیں کیا، اگلی مرتبہ ہم جو ہے ووٹ نہیں دیں گے۔ لیکن پہلی مرتبہ ان کا فرض بنتا ہے، حق بنتا ہے علاقے کا، ود برادری کا حق بنتا ہے کہ ملک کرار لانگ کو جو ہے فل سپورٹ دیں۔ اور ہمارا یہاں پر جو ہے اڈا علی پور موڑ کا یہ پہلا پروگرام تھا، کیونکہ یہ ان کا آبائی گھر ہے یہاں، اور یہ ایک مرکز ہے، اور یہاں پر مختلف لوگ آتے ہیں، مختلف علاقے سے تعلق رکھنے والے، مختلف پارٹیوں سے ہم نے ویوز لیے، آپ ضرور سنیں گے۔ اس کو ہمیں دیں اجازت۔ السلام علیکم، پاکستان زندہ باد۔